کل حجت بن الحسن علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائی طاہرین فی حاضر اسات و فی کل ساعت من ساعت لیل و نہار ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و انن حتا و تسکنہ و رزقات و ان و تمتیہ فیہ طویلا برحمتک یا ارحم الراحمین کریم اللہ ذکر پاک اپنی برگاہش قبول فرمائے بانیان فرش آزادی سائی و محنت مالک اجر عظیم عطا فرما لکھاں کروڑاں دی حکا دعائے پردے والے وارث دا جلد ظہور فرما مولا دی قدم بوسی دے قابل بنا اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج قائم آل محمد جتنا ذہن وچ میرے مولا دا مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو نعرہ تکبیر بابا میرے دیکھو میں پڑھتا کھڑا نیاز مال نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری آخری حلالی تک نام علی دی بلند گونجوے ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد تھوڑا جہاں زور لاؤچا حسینیت زندہ باد یزیدیت مرد آباد آل محمد دے ہر دور دے ہر دشمن تے لعنت برزمت سیدہ بلند تر صلوات میرے تمام مولا دے ذاکر واجب الاحترام بالخصوص مولا دے استعلی مدہ ملک نحید عباس جیک سے میرے محسن فقط حاضری اور ممبر انہاں دے حوالے ہی کا صلوات پڑھو چاہتے خلوص نیت نال پڑھو چاہتے ماشاء اللہ لا ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن ہاشم تھوڑا جہا میں پڑھنا نیاز ہے اللہ دیکھے میرے الحمدللہ رب العالمین صلوات و سلام علی حسن المسموم غرونید کے ہیں تو خالی نہ اٹھے سے المظلوم فوج مک گئی بھلا ہو گیا تھوڑا جنہاں دی توجہ ہے ایک لمحے میں ضائع نہیں کر وطن والے میں کہ فوج مک گئی ہے لتھا بیٹھا ہے آدھا بیٹھے لوگ میں غریب علمان علمان بھلا بسم اللہ کر بھلا وی دھیاں دے پردے آونی ملک سے بک بزرگان دا لفظ وی رنا دا مولا زیادہ تصیر عطا فرماوی دیکھنا جانا کہ رازہ دارے جڑا حسین بادشاہ دی پھوڑی تے آئے بیٹھے ہوں دی ہائے نے نکل دی اکبر دے سینے دی ٹے گھن کے عباس دے بازو اندہ سہارا گھن کے کربلا دی ریت کما بطول دی چادر سمجھ کے لہے بیٹھا ہے مرحبا مرحبا یا مجلس بھلا بھلا ہوئے بسم اللہ کر اچھا نو کرا وط آکھ دینا زوار صاحب دعا فرماونی اکبر دے سینے دیٹے گھن کے جوانی نصیب ہوئی عباس دے بازو اندہ سہارا گھن کے کربلا دی گرم ریت کما بطول دی چادر سمجھ کے لے بیٹھ لتھا بیٹھا ہے آدھا بیٹھے لوگوں میں غریب سیدہ دے کوئی ہے جڑا میریاں بھینی دے برکے بچاوے اللہ مان بھلا ہوئے تریاں کوکا کبو بسم اللہ کرام سونی ہے کر چھوڑی ہاں جون دیاں دیے جیندے ایٹ بی بی بطول در مالان دے جڑے بندے دی حالے تک ہے نہیں نکلی بھائی بلال ہک لفظہ دا
زوار صاحب دنیا دے کسے بندے دی زبانی نہیں تیرے میرے پنجویں ماں امام باقر کل کسے بندے پوچھا اے مولا تساں کربلا موجود آوے دسن دے وے کربلا دے میدان تھوڑا ڈاڈا حسین کتنا زخمی آ وطن آلو امام باقر دے ہاتھ انگوٹھی آئی مولا انگوٹھی لہائیے سیدہ دائی نگین جتنی جائی خالی کوئی نہیں جتا میرے ڈاڈے نو زخم لگا سیدہ دائی لکھام اللہ مان تو مزاج رلا میں ہی کوئن ترے حوالے کرا بھلا ہوئے بسم اللہ گرا جوانی نصیب چاچا نوکر سید نوکر سیدہ دائی لکھا مارانا لے آئے کلا مری جڑا لا ہر کوئی آدھے مارو ہکا بھینے جڑیا دیا نہ مارو لازے دے بادا پہ ماروے سی جیرے وین دویرن حکم دیتائی ہک وین کر کے ممبر چھوڑے نازا فردہ کانڈیا نا آمیرے سا اے آدھے کربلا آدھے سراچو گزرا میں ڈٹھائے لکھا مارانا لے آئین کلا پیا مریندہ جتنے چٹیاں ڈاڑی آلے اے آدھے میں جلدی نا لتھا میں ڈٹھائے زخمان چے زخم آئین مایا کھے کونے مری جانا لا سیاد آدھے آمیر نا آدھے سان دی روت گزر گئی ہے لمان بھلا ہوئے سیدہ دے ناد سن دی روت مرحبا اچھا بھلا ہوئی سیدہ دے ناد سن دی روت گزر گئی ہے میرے بچڑے مارے گئے ہک لفظ میں ملک جی آکھڑے محنت دا دیکھڑا چانا ہر زدار پر سے شامل ہو سی میں نو قبر حسین دی قسم اے پچھتا بیٹھا میرے امام آدھے زافر دے کانڈی ہو میرے سنیہ کی دی وجائے او ماتمی ازدار او امام جا پیغام دی کربلا دی نگری حل گئی ہے سیدہ دے بیرے علم پہویں دے ہو زافر دے پتر دی شادی ہے میں غریب دے پیغام دے میں آدھے کیڑا سیدہ دے اکوا کہ تیرے پتر کو سیرا پاوا میں نے اکبر دے سیر لٹے اللہ مان بھلو سیدہ دے تیرے بچڑے کو سیرا پاوا میں نے جوانہ دے سیر بھلاو بھی ڈھیر رو بیٹھے میری امید تو زیادہ رو بیٹھے ختم میری نوکری دو منٹ میں بکایا پڑھنے آمیر جلدی نال کر بلا دا میدان چھوڑائے او وطن آلیو جڑے عقیدت نال روان سنن دیا دیو آمیر جلدی نال بیر علم پہنچائے والے زافر تری جلڑ ولین دا پیا آمیر ترائے دفاق ہائے ہائے غریبی ہائے غریبی آدھے کو قضیہ تھی گیا وی نہ آیا میری شادی برباد نہ کریا آمیر آدھے بھالا وہاں تیرے سیرا کوں میں کیا مادہ منظر دیکھایا آدھے کیڑا منظرے آدھے حسین مرید پیا بھینی دے دیا کھڑی مرحبا آوازان دے حسین مرید پیا اللہ مان دعا فرما چھوڑے اچھا نو کرا ہی کوئن کرا چا وطن آلے آزا پھر جلدی نال پتر دے سیر تروڑن کربلا دے میدان چایا ہے اوہے لے آدھا بیٹھا لوگوں مرحبا ماتم کر تیرے مزہ بھی اچھا نو کرا بابا ہزار دفعہ کھاگلا وین ویرونی اجیاں کی تس نگری کربلا دی حل گئی ہے آدھے یار دعا منگے آشالے منظر میں نہ دیکھا زافر آدھے مولا نو کر مرونجی کیڑا منظر اچھا وین کر کے روک شان کی تائے کلام ونجڑا ہے بھین میدی رسیاں پاک شاہ ملک صاحب